حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ ہاں، میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں۔ میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی، میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں۔ میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں۔ میݙی بھیݨ اڄ شام توں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں۔ میݙی بھیݨ اڄ شام توں ول آئی ہے۔ او تعظیماً پکڑ مہار اتوں۔ تعظیماً پکڑ مہار اتوں۔ محمل توں آپ لہاواں۔ میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں۔ میݙی بھیݨ اڄ شام توں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ کربلا دی سرحد تے جابر ہکل مار کے آہدے، کوئی وی اٹھاں تے سوار نہ تھیوے۔ سجاد آہدے کیندا حکم ہے؟ جابر آہدے بسم اللہ الرحمن الرحیم۔ حکم ہے عباس جلالیہ والے دا۔ عزادارو، جیڑھی 1600 میل دی منزل تے باغی دی بھیݨ سݙیندی رہی ہے۔ پہلی مرتبہ بھرا دا نام ادب دے نال سݨیس۔ آہدی اے ول ݙسا کیندا حکم ہے؟ جابر آہدے سکینہ دے ماشکی دا حکم ہے۔ بی بی آہدی اے الحمدللہ۔ شالا نظری آباد رہوی۔ سید آہدے جابر اپݨے سردار کوں آکھ سارا پور لہیساں۔ او توڑے میں بیمار ہاں، میݙے ہتھ زخمی ہن، پیر زخمی ہن، ٹرݨ دی توفیق نہیں، آپ نمی ٹر سڳدا، پر ٹرساں۔ لیکن جیڑھی موہری محمل تے بی بی ٻیٹھی ہے، اے نہ لہسی۔ جابر آہدے اے کیوں نہ لہسی، اے کوئی زینب ہے۔ عزادارو، غازی دی قبر ہل ڳئی۔ آہدے جابر جلدی کر، ونڄ کے آکھ، کیوں کھڑ ڳئی ایں دور بھراواں توں؟ پردہ دار لہا۔ گھن آ توں پور محملاں وچ۔ او پیا آہدے بے وفا اے۔ ہک اٹھ نہیں جتنے محمل نی او، میݙی قبر تے آݨ ٻلھائے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ پیرک روندے پتر بچا آئی ہے، اوندے لکھ احسان امامت تے۔ دھت روندا پتر بچا آئی ہے، اوندے لکھ احسان امامت تے۔ سجاد ہے مستقبل میݙا۔ سجاد ہے مستقبل میݙا۔ میں پتر کوں سینے لاواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ اور آ غازی اٹھ چلی اکبر، مظلوم صلح ہک منگدا ہے۔ ارے آ غازی اٹھ چلی اکبر، مظلوم صلح ہک منگدا ہے۔ اوندے سر توں شام غریباں دا۔ اوندے سر توں شام غریباں دا۔ کیڑھے حیلے بار ہٹاواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ آکھے کل کائنات حسین میکوں، میݙی بھیݨ حسین میݙے کیتے۔ آکھے کل کائنات حسین میکوں، میݙی بھیݨ حسین میݙے کیتے۔ او میݙی ماتم دار ہے میں۔ او میݙی ماتم دار ہے میں۔ اوندا ماتم دار سݙاواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے مولا سجاد بابے دی قبر تے آیا، سلام کر کے آہدے بابا، قیدی پتر دا سلام ہوئی۔ قبر چوں آواز آ، ٻچڑا سجاد، توں جوان ہاویں، تیݙی ریش سفید کیوں ہو ڳئی ہے؟ سید آہدے بابا، توں آپ امام ہیں، اندازہ کر۔ تساں برچھی چھکی اکبر دی، او تیݙی ݙاڑھی رنگ بدلا ڳئی۔ میݙی خون وہیندیاں اکھیں ݙٹھے او دربار چ آوݨ دی ماڳ ڳئی۔ سید آہدے جݙاں میلے چولے وچ بھیݨ دفنایو، او میݙی ادھ زندگی دا کھا ڳئی۔ ݙٹھے بھیݨ دے ہتھ مصروف کفن وچ، او تائیں ݙاڑھی رنگ بدلا ڳئی۔ استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ گوہر شبیر دا ویݨ آیا، ایندے صدقے وس پئے شہر میݙا۔ گوہر شبیر دا ویݨ آیا، ایندے صدقے وس پئے شہر میݙا۔ ہتھکڑیاں والے ہتھ چا کے، ہتھکڑیاں والے ہتھ چا کے، ݙے ٹوری ہئی بھیݨ دعاواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ تعظیماً پکڑ مہار اوکوں، تعظیماً پکڑ مہار اوکوں، محمل توں آپ لہاواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے وچ نہ دیر تھیوے، اوندا استقبال مناواں، میݙی بھیݨ اڄ شام چوں ول آئی ہے۔ میکوں اٹھݨ دے